آ پیداکیں، بلے ما یک گپے آئی ءِ بابت ءَ اے گوشاں کہ شاعری ما سرپد باں آئی ءَ چہ وراثت ءَ رستہ، پرچا کہ آئی ءِ مستریں برات شاعرے، ادیبے، رائٹرے، و آئی ءَ چہ پد آئی ءِ کستریں برات ہم شاعرے و آ ہم صاحب کتابیں۔ گوں شمئے چاپاں پیداکیں زر نگار۔ السلام علیکم۔ سید ءِ یک شعرے واناں بندات ءَ۔ سید گوشی کہ وش اتک ئے گلیں واہگ ءِ درگاہ ءِ مرادیگ۔ وش اتک ئے گلیں واہگ ءِ درگاہ ءِ مرادیگ۔ گرانیں چرے دربند ءَ درآیگ بکن بچار۔ تو ما یک، سنگت غزل وانگ ءَ، تو ما یک نظمے واناں شمئے دیما۔ نظم ءِ نامیں اے پرگباری ءَ مچار۔ اے پرگباری ءَ مچار۔ نظم چوشیں کہ تو چونیں ریکزاری ئے، تو چونیں ریکزاری ئے، نیائے گوات ءِ شیکوانی چارگ ءَ، نہ لوٹ ئے جنگلانی دلکشیں ندارگ ءَ۔ تو چونیں ریکزاری ئے، نیائے گوات ءِ شیکوانی چارگ ءَ، نہ لوٹ ئے جنگلانی دلکشیں ندارگ ءَ۔ ماں اکہی ءَ کپتگ ئے، گبار بئیگ ءِ ترس ءَ وپتگ ئے۔ ماں اکہی ءَ کپتگ ئے، گبار بئیگ ءِ ترس ءَ وپتگ ئے۔ تو بوٹگے نہ ئے، تچوکیں ولی ئے، نہ تتکگ ئے۔ ماں اکہی ءَ کپتگ ئے، گبار بئیگ ءِ ترس ءَ وپتگ ئے۔ تو بوٹگے نہ ئے، تچوکیں ولی ئے، نہ تتکگ ئے۔ بچار جلگہیں زر ءَ، بچار جلگہیں زر ءَ چو شیشگائیں ظاہر ءَ۔ بچار جلگہیں زر ءَ چو شیشگائیں ظاہر ءَ، بلے ماں اندر ءَ مدام دگلگیں۔ برے گوں پوراں لاہڑ جاں چو منجل ءَ۔ برے گوں پوراں لاہڑ جاں چو منجل ءَ، برے بچار کمڑیں چو دست ءِ بے پٹیں دل ءَ، و برے چو بے سوادیں پیجگل ءَ بداپ کاں، برے چو بے سوادیں پیجگل ءَ بداپ کاں، و برے چو کانجل ءَ ترپی دلاپ کاں۔ و چہ مدتاں نہ پرشتگیں روانی یے، اے بوٹگے نہ ایں، تچوکیں زندگانی یے۔ چہ مدتاں نہ پرشتگیں روانی یے، اے بوٹگے نہ ایں، تچوکیں زندگانی یے۔ چہ اکہ ءَ اے پرگباری ءَ مچار، کماتگاں اے درست پہ رد و قطار۔ مہربانی۔